حضرت عيسيٰ نبي الله جو پيارو نبي آ، جنهن کي الله تعاليٰ بنا پيء جي پيدا فرمايو. يعني حضرت بي بي مريم کي الله تعاليٰ ائين ٻچڙو عطا فرمايو. حضرت عيسيٰ، حضرت عيسيٰ جڏهن وڏو ٿيو، پنهنجي امڙ سان گڏ هڪڙي جبل ۾ وڃي الله جي عبادت ڪرڻ لڳو. الله جي عبادت ۾ لڳو پيو آ. رات ڏينهن روز ڏينهن جو روزا رکي، رات جو الله تعاليٰ جي عبادت ڪري، هلندي هلندي حضرت بي بي مريم ته عزرائيل کي الله تعاليٰ موڪليو آ، وڃي مريم جو ساهه ڪڍي آ. مريم ساهه هوندي جبل تي آ. حضرت عيسيٰ هيٺ لهي آ ته ڪو پاڻي کڻي اچان، ڪو گاهه پٽي اچان. انهي گاهه تي روزو کوليندا ها، پاڻي تي روزو کوليندا ها. حضرت عيسيٰ هيٺ لهي ويو آ، پٺيان عزرائيل آيو. بي بي مريم سڃاڻي ٿي عزرائيل آ، ڇا جي لاء آيو آ؟ امان تنهنجو ساهه ڪڍڻ لاء آيو آ. چئي ٿي، ايترو ترس، منهنجو نبي پٽ حضرت عيسيٰ چي مان انهي کان موڪلايان، هو منهنجي انتظار ۾ هوندو. چئي ٿو، بي بي مريم ساڻ مهلت ڏيڻ وارو مان عزرائيل آهيان. ڪنهن کي مهلت ملي آهي ڀلا ڳالهايو؟ هي پوري دنيا جا بادشاهه نهاريو، الاء ڪيڏيون ڪيڏيون طاقتون آهن. چئي ٿو، مان مهلت ڏيڻ وارو آهيان ئي ڪونه ڪو. بي بي صاحبه تياري ڪر. الله جي ذات بابرڪات جو آرڊر آهي. بي بي صاحبه جو دم پرواز ڪري ويو آهي. حضرت عيسيٰ عليه السلام مٿي چڙهي آيو. اچي نهاري ته امڙ جيئن آهي، عابد عورت ڪمال واري، جهڙي آهي تهڙي محفوظ رکي آهي. ويهي رهيو ته امڙ ننڊ ۾ آهي شايد آرام سان اٿي ته پوء روزو کولڻ گڏجي روزو امان سان کوليان. ڪجهه دير تائين ترسيو روزي کي دير پئي ٿئي ٿئي جبريل آيو، اي عيسيٰ نبي امڙ تنهنجي جهان ڇڏي وئي. جي ها جي ها. ڀلا هاڻي اتي جنازو ڪير پڙهائي، غسل ڪير ڏياري، ڪفن ڪير ڍڪائي، پاسي ۾ ڪجهه ٻن چئن ڪوهن تي هڪڙو ڳوٺ آ، اوڏانهن سائين ويا پر ڪير گڏجي نه آيو. موٽي جو اچي نهاري ته جنتي حورون غسل ڏياري رهيون هن. الله جا ملائڪ جنازي جي نماز لاء آيا آهن. حضرت عيسيٰ امامت ڪرائي آ. بي بي ساڻ کي دفن ڪرايو اٿن. سال کان بعد آيو، پنهنجي اما جي قبر تي ويهي بيٺو آ. دعا ٿو گهري، منهنجا مولا منهنجي امڙ کي جيئرو ڪر ته مان امڙ کان حال احوال وٺان. امڙ جيئري ٿي آ. ننڊ مان ڄڻ جاڳي اهڙي جيئري ٿي آ. پڇي ٿو مان ڇا معاملو آ؟ فرمائي ٿي دلبر پٽ رب مون کي جنت ڏني آ پر سڪرات واري ڪڙاٽ اڃا منهنجي نڙيء ۾ بيٺي آ. سال پورو گذريو آ. سڄڻ سائين اسان ڪونهي جي مقام جا ناهيون. اسان تنهنجو اهو شان ڪونهي جيڪو بي بي مريم جو آ. جڏهن انهن پيارن جو اهو معاملو آ. اري مان تون ته سڄا گند ۾ گندا پيا آهيون. سڄا ڪن ۾ ڀريا پيا آهيون. ويهي ڪري انڌيري رات ۾ سوچ صبح کان وٺي شام تائين ننڍي هوندي کان وٺي ڪري هن وقت تائين ڇا گناهه ٿيا ڇا ثواب ٿيا. نه ڪڏهن سوچي نه ڪڏهن فڪر ڪئي نه ڪڏهن راتو پنڌ ڪيو آ منهنجا پيارا ڀاء انهي موت کي ياد ڪر اهو جهان اڳيون آ اڄ نه ته سڀاڻ ٻئي ڏينهن نيٺ مون کي توکي هلڻو.